ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 7-ئاينىڭ 20-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر ياپونىيە جۇڭگو ۋەزىيىتى سۈركىلىش ياكى توقۇنۇش جىددىيلەشتى. ماۋزۇ شۇنداق. بۇنىڭدىن كېيىن ھازىر تەيۋەننىڭ ھەربىي پاراخوتلىرى بىلەن جۇڭگونىڭ ھەربىي پاراخوتلىرى تەيۋەن باشقۇرۇشىدىكى جىنمېن مازۇ تاقىم ئاراللىرى، فېڭخۇ تاقىم ئاراللىرى ئەتراپىدا توقۇنۇشتى ياكى سۈركىلىشتى. رەسمىي ئوق چىقىرىش بىلەن ئەمەس، توقۇنۇشتى، سۈركىلىشتى. ۋەزىيەتنىڭ جىددىيلىكى بۇ بىر. ئىككىنچىسى، ھازىر روسىيە. روسىيە قىرىمىيە دەيلى، قىرىمىيەدە بانكىلار تاقالدى. گاز قاچىلاش پونكىتلىرىدا گاز يوق. قىرىمىيەنىڭ بايۋەچچىلىرى ئۆزى ئارىيەت ئېلىپ، كېمە، پاراخوت دېگەنلەرنى ياكى ئۆزىنىڭ كېمە پاراخوتلىرىغا ئولتۇرۇپ، قىرىمىيەدىن قېچىشقا باشلىدى. ئەمدى روسىيەنىڭ ئىچكى قىسمىدا ھازىر كېلىۋاتقان ئايروپىلان، يەنى ئادەمسىز ئايروپىلان 10، 10، 20، 100، 100 نەچچە ئەمەس، ھازىر 1000، 1000دىن ئارتۇق، 2000غا تاقاپ كېلىۋاتقان ئادەمسىز ئايروپىلان موسكۋا ۋە باشقا جايلارنى داۋاملىق بومباردىمان قىلىۋاتىدۇ. ھازىر ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بىر ئاغرىنىشى باركەن، ئۇ ئاغرىنىش بويىچە قانداق قىلىمەن دېمەپتۇ-يۇ، لېكىن شۇنداق بىر مىسالنى كەلتۈرۈپتۇ. ھازىر ئۇكرائىناغا ياۋروپادا ئەنگلىيە، فرانسىيە، نورۋېگىيە، دانىيە دەيدىغان دۆلەتلەر ياردەم بېرىۋاتىدۇ. ئەمدى ئانا ئاخىرى كېلىش چوقۇم نېمە كېلىش كېرەك، قانداق قىلىمىز دېگەن گەپ كېلىش كېرەك، لېكىن ئۇنى دېمەپتۇ. ياردەم بېرىۋاتىدۇ دەپتۇ. ئۇكرائىنا بىلەن روسىيەنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت شۇ. ئاندىن ئاممىنىڭ ئىچىدىكى ھازىر نارازىلىق، يېمەك-ئىچمەك جەھەتتە، ھەتتا روسىيەدە مۇشۇ مەسىلە، يەنى ئادەمسىز ئايروپىلاننى ئەۋەتىپ، شۇنىڭ بىلەن ئۇكرائىنا بومبىلاۋاتقانلىقى ئۈچۈن، ئۇنىڭ سەۋەبى بەلكى ئىنتېرنېت دېدىمۇ، روسىيە ئىنتېرنېتنى تاقاپتۇ ھېسابتا. بۇنىڭدىن روسىيە خەلقى قالتىس نارازى بوپتۇ، ۋەتەنداش. بىرى ئىنتېرنېتنىڭ تاقىلىشى، ئىككىنچىسى يېمەك-ئىچمەك باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشى ھەم كەمچىل بولۇشى. گاز پونكىتلىرىدا ئۆچرەت تۇرۇش ۋاقتىدا چىققان ھازىرقى گەپ نېمىكەن دېسىڭىز، مۇنداق بىر گەپ چىقىپتۇ ئوتتۇرىغا. روسىيە قاچاندا بىر چاغدا پۈتۈن دۇنيانىڭ ماي قاچىلاش پونكىتى ھېسابلىناتتى. ھازىر روسىيەنىڭ ھەر قايسى جايلىرىنى قوشقاندا، ماي قاچىلاش پونكىتى ئەمەس، ماي قاچىلاشقا ئۆچرەت تۇرىدىغان دۆلەتكە ئايلاندى. ئاندىن روسىيەنىڭ بىر مۇخبىرى باركەن، چەت ئەلدە مۇخبىرلىق قىلىدىغان. ئۇ ئايال كىشىكەن، شۇنداق دەپتۇكى، ھەر قانداق دۆلەتتە پىرېزىدېنت سايلانغاندىن كېيىن، پىرېزىدېنتنى سايلاپ بەرگەن خەلق پىرېزىدېنتتىن قورقماسلىقى كېرەك، قائىدە بويىچە. مەن شۇڭا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىندىن قورقمايمەن. قورقماي تۇرۇپ شۇنداق سوئال قويالايمەن. سىز ئەينى چاغدا 3 كۈندە كىيېۋ شەھىرىگە يېتىپ بارىمەن دېگەن ئىدىڭىز. بۈگۈن 4 يىلدىن ئاشتى بۇ ئۇرۇشقا. ئاخىرى نەدە؟ ئاخىرى نەدىن چىقىدۇ دەپ سوئال قويۇپتۇ ئۇ ئايال كىشى ۋەتەندە. بۇ روسىيە كەتتى، ھازىر جۇڭگو، روسىيە، جۇڭگو، ياپونىيە، روسىيە، ئۇكرائىنا مۇناسىۋىتى كەتتى دەيلى. ئەمدىلىكتە كېلىمىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىرانغا قاراتقان 9 كۈنلۈك ھۇجۇمى. 9 كۈنلۈك ھۇجۇمى بۈگۈن توققۇزىنچى كۈن ھېسابلىغاندا بىر زور خەۋەر، ئۇ ئىراننىڭ بىر يادرو ئېلېكتر ئىستانسىسىنى، بىر يۈرۈش يادرو ئېلېكتر ئىستانسىسىنى تارمار قىلدى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەردە ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرا شەرق ياكى ئىران تەرەپكە ئەسكەر كۆپەيتىشنىڭ گېپىنى قىلغاندەك، لېكىن رەسمىي ھۆججەتتە كۆرمىدىم، بىر خەۋەردە غىل-پال كۆرۈپ قالدىم. ئەسكەر كۆپەيتىشنى ھازىر ئومۇملاشتۇرغاندا ۋەزىيەت مۇشۇ ئۈچ رايوندىكى ۋەزىيەت. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئەڭ خەتەرلىكى، ئەڭ خەتەرلىكى ياپونىيە بىلەن جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەسكىنلىشىپ كەتكەنلىكى. ئۆتكەن نېمە دېگەنتۇق؟ رېن ئەيچاۋا. ئەۋەتكەن پاراخوت، سۆرەپ كېتىدىغان پاراخوت. بىر پاراخوت زەنجىرى ئۈزۈلدى، كېچىدە ھۇجۇمغا ئۇچرىدى. بۇ ھۇجۇم ئايروپىلان ياپونىيەنىڭ بولۇپ چىقتى دېگەن ئىدۇق. بەلكى ۋەزىيەت مۇشۇنىڭغا نىسبەتەن ياكى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ياپونىيە جۇڭگو ئوتتۇرىسىدىكى ۋەزىيەت شۇنداق كەسكىن بولۇپ كەتكەنلىكى، بۇ ئېنىق ئەمدى، ۋەتەنداش. ئەمدى ئالايلى، شۇ ۋاقتىدا ما گەپنى تېخى ئىككىنچى قېتىم يېتىپ كەلدى بۇ خەۋەر. شۇ ۋاقتىدا رېن ئەيچاۋدا توختىتىلغان فىلىپپىننىڭ ياكور تاشلىغان پاراخوتىنى سۆرەپ كېتىش ئۈچۈن سۆرەيدىغان پاراخوت، ناھايىتى چوڭ پاراخوت، جۇڭگونىڭ ئەمەلىيەتتە بۇ بىر، لېكىن شۇ ئەتراپقا 44 دانە، 44 دانە ھەربىي پاراخوت، جۇڭگونىڭ ھەربىي پاراخوتى يېتىپ كەپتۇ. بۇ سەل ئەمدى ھەددىدىن ئېشىپ كەتتىمۇ ياكى فىلىپپىننى كۆزگە ئىلمىدىمۇ ياكى ھازىر خەلقئارا ۋەزىيەتنىڭ قايسى بىر پۇرسىتىدىن پايدىلىنىپ جۇڭگو فىلىپپىنغا شۇنداق بېسىم ئىشلەتتىمۇ؟ بۇنى بىلگىلى بولمايدۇ. ياكى تەيۋەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ھەربىي پاراخوتلارنىڭ مازۇ تاقىم ئاراللىرى ئەتراپىدا ئايلىنىشى ۋە ياكى شۇ يەردە جۇڭگونىڭ ھەربىي پاراخوتى بىلەن تەيۋەننىڭ ھەربىي پاراخوتىنىڭ سۈركىلىشى ۋە توقۇنۇش پەيدا قىلغانلىقى، بۇمۇ ۋەزىيەتنىڭ ئىنتايىن ئېغىر، نازۇك بىر باسقۇچقا كىرىپ كەلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەنداش. ناھايىتى ئېغىر بىر باسقۇچقا، بىر ۋەزىيەتكە كىرىپ كەلگەنلىكىنى. ئەمدى سىلەر شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا قىسقا خەۋەرلەردىن خەۋەر تېپىڭلار، ۋەتەنداشلار. بىرىنچى قىسقا خەۋەر دەيدىكى، قېچىڭلار، قېچىڭلار، جۇڭگو كومپارتىيەسى ئاپەت تېرىدى. ئىرانغا ياردەم بېرىپ، ئۆلۈم-يېتىم ۋەقەسى پەيدا قىلدى. ئامېرىكىنىڭ ئىرانغا ئەجەللىك زەربە بېرىشى ئەمدىلا باشلاندى. 60 ياشتىن ئاشقاندا تور بېتى، 7-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. ئامېرىكا ھۆكۈمىتى دەل ھازىر جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتىگە تېخىمۇ كەڭ كۆلەملىك ئېمبارگو يۈرگۈزۈشنى پىلانلاۋاتىدۇ. خولىرېن تور بېتى، 7-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىدە زور ئۆزگىرىش يۈز بەردى. جۇڭگو ۋە تەيۋەنگە قايتا ئېنىقلىما بېرىدۇ. ۋاڭ داۋى تور بېتى، 7-ئاينىڭ 20-كۈنى. بۇ كاتتا گەپ ئىكەن، قاراڭ ھە. جۇڭگو قانداق دۆلەت؟ ئەلۋەتتە، بۇنىڭغا تەبىر ئېنىقلىما بېرىشنىڭ ئۆزى بىر ئايدىڭ گەپ، روشەن گەپ دېگەن گەپ. ھازىر ياۋروپا ئىتتىپاقى شۇنداق قارار قىلدى دېگەن گەپ. ئەمدى تەيۋەن قانداق دۆلەت؟ بۇنىڭغىمۇ روشەن ھالدا شۇنداق ئېنىقلىما بېرىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇ يەردە تەيۋەننىڭ خەلقئارا ئورنى بىلەن جۇڭگونىڭ خەلقئارا ئورنى سېلىشتۇرما بولامدۇ، بولمامدۇ؟ لېكىن ياۋروپا ئىتتىپاقى ئالدىمىزدا مۇشۇ ئىشنى قىلغۇدەك، ۋەتەنداش. ما چاۋشۇا، يەنە بىر خەۋەر. ما چاۋشۇا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن تېخى ۋەزىپىگە ئولتۇرمىدى. ئاۋۋال ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. خۇيخۇي تور بېتى، 7-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ما چاۋشۇ دېگەن ئۆتكەن دېدۇققۇ، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئىستېپا بېرىدۇ، خىزمەتتىن ئايرىلىدۇ. ئۇنىڭ ئورنىغا ما چاۋشۇنى دىپلوماتىيە مىنىستىرى قىلىپ جۇڭگو تەيىنلەيدۇ. جۇما بۇنىڭدىن ئېيتقاندا، شى جىنپىڭ دىپلوماتىيە ھوقۇقىدىن ئايرىلىپ قالامدۇ؟ دېگەندەك گەپلەرنى سىلەرگە دېگەن ئىدۇق، ۋەتەنداش. بۈگۈن شۇ ما چاۋشۇ ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ دەپتۇ. ۋاقتى ئېنىق ئەمەس. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتى ئۆزىنى ساقلاپ قالالمايدۇ. ئىچكى تاشقى جەھەتتە بىئاراملىق، جىددىيلىك پارتلاپ چىقتى. باۋجې قىزىق نۇقتىلىرى، 7-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ئاندىن يازما خەۋەر، مەغلۇبىيەت مۇقىملاشتى. شى جىنپىڭنىڭ 100 يىللىق ئۆزگىرىش ۋەزىيىتى ئاخىرى سوقۇر ئۈچەيگە ئايلاندى. ماۋزۇلۇق خەۋەر، ماقالە. 7-ئاينىڭ 19-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە مۇنداق باشلاندى. بۇ ماقالىنىڭ ئاپتورى ئوبزورچى ۋۇ زالەي. ۋۇ زالەينىڭ ماقالىسى. شى جىنپىڭنىڭ جۇڭگو خىياللىرى قارىماققا جۇڭخۇا مىللەتلىرىنىڭ گۈللىنىش، خىياللىرىدەك كۆرۈنىدۇ. يا شۇنداق كۆرۈنسىمۇ، لېكىن ھەقىقىي گۈللىنىشنى ئىشقا ئاشۇرغىنى مىلىتارىزملىق كۈچتۇر. دېمەك، جۇڭگو ھازىر مىلىتارىزملىق يولغا ماڭدى، ھەربىيلەشتۈرۈش. ھەربىيلەشتۈرۈشنىڭ ئاقىۋىتى ئۇرۇش دېگەن گەپ، ۋەتەنداش. جۇڭگو مىلىتارىزملىق كۈچنى ئىشقا ئاشۇردى. مىللىي گۈللىنىش، بۇ پەقەت بىر خىل نىقاب. مىللىي ئىچكى ئاپەت يۈز بېرىدىغان نىقاب. دۇنيانى دۈشمەن تۇتىدىغان بۇ گۈللىنىش ئاخىرى رېئاللىققا ئايلاندى، دەيدۇ ماقالىنىڭ ئاپتورى ۋۇ زالەي. بىز بۇ ماقالىنىڭ ئاخىرىدىكى خۇلاسىسىگە قارايلى. بېشىنى تاشلىۋەتتىم، ۋەتەنداش. ئۇزۇن گەپ ئىكەن. ئاخىرىدىكى خۇلاسىسى مۇنداق جۇمۇ. ئاخىر خۇلاسىسى شى جىنپىڭنىڭ ۋەزىيەت توغرىسىدىكى تەپەككۇرى. ئەڭ دەسلەپ ھەربىي ئىشلار كومىتېتىدا ئوتتۇرىغا قويۇلغان غەرىزى ئىنتايىن ئوچۇق ئىدى. زور ئۆزگىرىش دەۋرىدە ئارمىيە نېمە ئىش قىلىشى كېرەك؟ تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش ۋە جەنۇبىي دېڭىزدا كېڭەيمىچىلىك قىلىشتا جۇڭگو ئارمىيەسى رول ئوينىشى كېرەك. شۇ ۋاقىت سۆزلىگەن سۆزى شى جىنپىڭنىڭ. لېكىن دىپلوماتىيە سورۇنىدا بۇ گەپنى بۇنداق ئۆزگىچە بېكىتتى. 100 يىلدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان ئۆزگىرىش دەيدىغان ھېكمەتلىك سۆزگە ئايلاندۇردى. كېيىن جۇڭگو ئىقتىسادىنىڭ كىرىزىسكە پېتىپ قېلىشىغا ئەگىشىپ، ئىقتىسادىي جەھەتتە كېڭەيمىچىلىك قىلىشقا كۈچى يەتمەي قالدى جۇڭگونىڭ. جۇڭگونىڭ ئىقتىسادىي جەھەتتە كېڭەيمىچىلىك قىلىشىغا كۈچى يەتمەي قالدى. بۇنداق كۈچ يەتمەسلىكنىڭ يەنە ئىچكى سىياسەتتە ۋە تاشقى سىياسەتتە كۈچى يەتمەيدىغان ھالغا ئېلىپ كەلدى جۇڭگونى. يۇقىرىقىدەك كۈچى يەتمەسلىك ئەمدى بۇ دەرىجىدىكى كۈچى يەتمەسلىككە ئېلىپ كەلدى جۇڭگونى. 100 يىلدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان زور ئۆزگىرىش. شى جىنپىڭ ئىدىيەسىنىڭ دۇنياغا يۈزلىنىدىغان 100 يىللىق قۇرۇلۇشى بولۇپ، شى جىنپىڭنىڭ ئىدىيەسى، مىلىتارىزملىق ئىدىيەسى دۇنياغا يۈزلىنىدىغان بىر خىل قۇرۇلۇش بولۇپ، 100 يىللىق قۇرۇلۇش بولۇپ، ماھىيەت جەھەتتىن ئېيتقاندا، جۇڭگوچە مىلىتارىزملىق بىر زور قۇرۇلۇشتۇر. بۇ قۇرۇلۇش بۈگۈن سوقۇر ئۈچەيگە ئايلاندى. ئاخىرى چۈشمىدى، بۇ مىلىتارىزملىق قۇرۇلۇشنىڭ ئاخىرى چۈشمىدى. سوقۇر ئۈچەيگە ئايلاندى. مەغلۇپ بولۇش ھادىسىلىرى ئاشكارىلاندى. مەغلۇپ بولۇش ۋەزىيىتى مۇقىملاشتى. مىلىتارىزملىق سىياسەت ھەربىي ئىشلار كومىتېتىدا ئوتتۇرىغا قويۇلدى. بۇ شى جىنپىڭنىڭ ئىدىيەسى ۋە ھەرىكەت پىلانى. مەقسەت دۇنياغا يۈزلىنىش. دۇنياغا يۈزلەنگەندە سىياسەتلا ئەمەس، ھەربىي كۈچ بىلەن يۈزلىنىش. بۈگۈن ئېيتىمىز، بۇ پىلان مەغلۇپ بولدى. ۋۇ جالەي يازغان ماقالىسىنىڭ ئاخىرىدىكى خۇلاسىسىدە شۇنداق دېدى: بۈگۈن ئەمدى جۇڭگونىڭ بۇ مىلىتارىزملىق دۆلەتكە ئايلىنىشى ۋەزىيىتى ئاخىرى مەغلۇبىيەت مۇقىملاشتى دەيدۇ. مۇشۇ يەردە يەنە ئىككى پارچە قىسقا خەۋىرىم بار، ئاڭلىۋېتىڭ. شاۋلىن مالىيەسى، تەنتەكنى بىلىسىلەر، ۋەتەنداش. ئۇ تەنتەك بۈگۈن نېمە دەيدۇ دېسەڭلار، بىر يىل ئىچىدە جۇڭگودا زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. شى جىنپىڭنى ئاغدۇرىدىغان ئالتۇن دەۋر يېتىپ كەلدى. شاۋلىن مالىيەسى، 7-ئاينىڭ 20-كۈنى. ئۇنىڭغا نىسبەتەن يەنە ئىككى پارچە قىسقا خەۋەر. جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا جىددىي سۈركىلىش. جۇڭگو ھەرىكەتكە ئۆتتى. فىلىپپىننىڭ يېڭى تاقابىل تۇرۇشى فىلىپپىن ئەسكىرىي قىسىملىرى قانغا بويالدى. دېمەك، يۇقىرىقى ۋەقەلەرنى قوشقاندا، رېن ئەيچاۋ تالاش-تارتىشى بويىچە جۇڭگو ھازىر فىلىپپىن ئەتراپىدا فىلىپپىن ئەسكىرىي قىسىملىرى بىلەن ياكى ساقچى قىسىملىرى بىلەن ئېلىشقاندەك تۇرىدۇ، قانغا بويالدى فىلىپپىن ئەسكەرلىرى، دېدى. جۇڭگو ئوت ئاچتى. دېمەك، ئوق ئاتقان كىشى جۇڭگوكەندە، جۇڭگو ئاخىرى فىلىپپىن دېڭىزىدا ۋەقە تەردى دېگەن گەپ. راست بولسا مۇشۇ خەۋەر، جۇمۇ ۋەتەنداش. جۇڭتيەن تىۋى، تەيۋەننىڭ ھېلىقى ساتقۇن تېلېۋىزىيە ئىستانسىسى خەۋەر قىپتۇ. 3 سائەت ئىلگىرى، ئەتىگەن خەۋەرلەر بۇ، 7-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ھەم يەنە بىر خەۋەر، ئىران يادرو ئېلېكتر ئىستانسىسى پارتلىتىلدى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 7-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ئىشلار مانا مۇشۇنداقكەن بۈگۈنكى ۋەزىيىتىمىز، ۋەتەندىشىم. ئەمدى ئاۋۇ ھېلىقى گەپ، ياپونىيە، جۇڭگو توقۇنۇشى ئومۇميۈزلۈك يامانلىشىپ كەتتى. بىر چاتاق چىقارمۇ؟ تەيۋەن جۇڭگو ھەربىي پاراخوتلىرى جىنمېن، فېڭخۇ تاقىم ئاراللىرى ئەتراپىدا تىركەشتى. TVBS، 7-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. بۇ ئۈچ رايون يا ئۈچ بۆلەكتىكى ۋەزىيەت، بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى ۋەزىيەت، رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى ۋەزىيەت، جۇڭگو بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى ۋە جۇڭگو بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدىكى ۋەزىيەت. ھازىر بۇنىڭ ئىچىدە ئەمدى ئۇرۇش بولۇۋاتىدۇ ئىران بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا. ئەمدىلىكتە ھازىر ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ ياكى توقۇنۇشنىڭ كەسكىنلىشىپ كېتىشى، ھازىر ئاسىيادا بىرەر ۋەقە ئوتتۇرىغا چىقامدۇ دېگەن مۇشۇنداق رېتورىك سوراقنى، رېتورىك سوئالنى سىزنىڭ، بىزنىڭ ۋە پۈتۈن دۇنيانىڭ ئالدىغا تاشلاپتۇ، ۋەتەنداش.